ڀلا پاپل ڇوٽا پاپل، پال به کايو، پنهنجي گهر وارن کي کوايو، پاپل وٺو پاپل. او لاٽو مهانڊرا اسان کي ناهن وٺڻا پاپڙ. الي گنجا پاپل وٺ، پاپلن ۾ وڏو فائدو ٿي، پال به کا ۽ پنهنجي گهر وارن کي به کوائي، سمجهين نه. نه اسان کي کنگهه مچندي آ، جيڪو آ نه گلو خراب ٿي ويندو اسان جو. اوڙي ويچاري پاپڙ واري جا پاپڙ کنيون وڃن ٿا. نڪي اوڙي. الي جيڪا پاپڙ ٿي نه کائيندي نه ائين سمجهه طاقتور ٿيندي. جيڪا جيڪا پهلوان آهن نه جيڪي وڏي وڏي ميلن ۾ ويندا آهن اهي مانجا پاپڙ کائيندا آهن تڏهن پهلوان ٿيا آهن. پهلوان ٿيا آهن. تون ڪوڙ ماريندو آهي هي نقصاندار شيء آ. هاڻي ڪهڙي پاسي وڃڻو آ توکي؟ يال ائين ڪل. ها. ماکي سيڌو بائي پاس تي وڃڻو آ ڪهڙو رستو ويندو؟ بائي پاس تي نڀاڳا هيڏي ڪاڏي ويندو پيان هيڏي ته رڳو جهنگ ئي جهنگ لڳو پيو آ. سارا پاپڙ کڻي آ سڄو ٿال ئي خالي ڪيو اٿن ويچاري جو. يال ماکي بائي پاس تي وڃڻو آ هتي پاپڙ نه هليا عملا ماکي ٻڌائي چئي شادي آ هتي آيم پڌر لڳو پيو آ شادي بادي ڪونهي. پوء هوڏانهن ڦري وڃ ولو ڌڳ ڀلو اڏي اسڪول به آ رستي ۾ ٻارن کي رسيس ٿيڻ واري هوندي ڇوڪرا وڙهندئي ته روزي ڳاچ ٿيندئي. هني پاسي وڃان. ها. هل ٺيڪ آ مهرباني يل ماڻهو ڀلو آ تون. ماڻهو ڀلو آ هاڻي دعا ڪري ڇڏ روزي توجي ڀلي ٿيندي. مهرباني مهرباني. پاپل وٺو پاپل ڀلا پاپل سٺا پاپل. ويندا پيا هو. ڪم ٿي ويو. ها ڪم ٿي ويو پاپڙ هتي نه ٿا ڪڍون وري اهو اچي ويو ڏسي ويو لاٽ مهانڊو ته پڪڙجي وينداسين مان چوندو آهيان پوئتي موٽائڻ واري ڪيون. هل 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 هلو هلو هلو. پاپل وٺو پاپل. پاپل کپي ني ڇا ڀاء؟ کپن نه کپن پاڏون توکي سرد وجهان ته ساهه ڪندو. او گنجو هڪڙو لنبو تنهنجا سارا پاپڙ کڻي آ ڏس سارا کڻي آئي بالٽي ڀري کڻي آ خيال ڪاٿي ٿي. ايلو چنبو هلائي الي اهي معتبر ماڻهو آ تنهن تي انجام هلي ٿو اهي ايلا ماڻهو ئي نه هيا. ڪيئن توکي مان سمجهايان معتبر نه آهن سڀ بيڪار ماڻهو آهن بيڪار پاپڙ ٻاپڙ تنهنجا کڻي آ ٿال ڏس خالي ٿي وئي ڪاڏي آئي پاپڙ. الي يار اڄ مان کان غلطي ٿي وئي ڪلي ۾ وجهي نه نه پاپڙ اڄ ائين ڪلي هوا ۾ اڏري آ هوندا. ڏسان پيو هڪڙي توکي ڳالهين ۾ لاٿو ٻئي تنهنجا پاپڙ سارا کڻي ويو. وڃ هل چنبا نه هلائين وڃ هتان نڪلڻ هلي ڪل هل هل. ڀلائي جو زمانو ناهي يار. هل ڀلائي تون ڪئي هل. هي پاپڙ ته ڏي ڀلا. هل ويند. وڏو ڪو بيستو آ يار چوانس ٿو وڃ مٿي جا شول اسان جي ڏيالي سڌي ٿي وئي اس گنجي کي جيڪو آهي چتي هنئي يا موبائل فون ڪڍي پئسا ڪڍي آئين پاپل گهڻي جا هوندا شاهو 50 جا هوندا نه لولي پوپ کي ڦلڻ ڪا ائين عام ڳالهه آ ڇا. هل لولي پوپ تو جي ڏيالي سڌي ٿي وئي گنجو ڄاڻي ان جو ڪم ڄاڻي پاپل کائي دعا ڪندو. هي نڀاڳا اڀار ڇو ڪندو آن؟ هي پاپڙ اڌ ئي اڌ ٿيندا، اڌ تون وٺندين، اڌ مان پاڻ رکندم. هي بالٽي ۾ تون وٺ، ۽ جيڪو آ نه مان کيسو پنهنجو خالي ڪريان، ان ۾ مان پنهنجو حصو ٿو ڪڍان. هي پڪڙ هان ٿوري دير جي لاء. اڙي هن ۾ ته پنهنجي موبائل هئي ٽچ، ڪاڏي وئي؟ لک روپيو هيو ڪيش، ڪاڏي ويا پئسا؟ پتو جو ڪاٿي ڌيان هيو، ڪاٿي خيال هيوئي؟ يار رستي ۾ صرف اهو پاپڙن وارو ٽڪريو ٻيو ڪوئي ٽڪريو ئي ڪونهي. شرم نه آئي ته انهي ويچاري جا پاپڙ کڻي آيو بالٽي ڀري کايو ٿا هو ويچارو ٻچن جي روزي ڪندو وڌو سارا پاپڙ کڻي آيو ڇو؟ تون ڪيئن ڏٺوئي اسان ته چوري ۾ کنياسين اسان هيڏي هوڏي ڏٺوسين ڪوئي ماڻهو ظاهر ئي ڪونه هو. ظاهر ئي ڪونه هو مان هتو ڏسان پيو توهان پاپڙ کڻو پيا حرام حرام کائين ته پريا پاپڙ کائين ٿو. شرم ان کي اچي ماڳهين جي موبائل مان پئسا ڪڍي ويا وري اسان يار کيسو مانجو خالي ٿي ويو آ موبائل آن لک روپيو ويو هليو يار ڪاڏي ويو. پئسا کڻي ويو موبائل به. ها يار تون ٻڌا تون اتي بيٺي ڪاڏي آ مانجا پئسا. ميمڻو ڇو ٿي ڳالهائي پيو مان هن کي چيم گنجو آهيان لنبو تنهنجا پاپڙ کڻي آ اهو وري چئي پيو هوا ۾ اڏري آ مان چيو يار ڀلو ماڻهو آ سادڙو آ پر وڏو بشني هو توهان سان به صحيح ٿيو توهان ٻين سان فراڊ ڪندؤ توهان سان فراڊ ٿيو اهو توهان کي چونو هڻي ويو توهان هن کي چونو هڻي ويو ٻئي خوش ٻئي رهو مان هلان ٿو. پاپڙن جي چڪر ۾ لک روپيو وڃايم موبائل وڃايم رلي نه ويم برباد ٿيم موڳي جي مار کان پيدا چارا. 哎呦我的妈！